اے نبی صلی اللہ علیہ وسلم، گوں وتی جنین آدمان بگوشت و گوں وتی جنکان و گوں مسلمانانی جنیناں کہ کمے وتی چادراں وتا مان پوشت۔ چہ ایشی زوت پجارگ بنت، گڑا آ آزار دئیگ نہ بنت و اللہ بخشوک انت، مہربان انت۔ وتارا با پردہ بکن برو، وتی دوچانا چیر بدے، وتی جسم و اعضایانا چیر بدے۔ من خدا ترا غیرت دار بنائینگائیں، ترا حیا دار بنائینگائیں، ترا اعلیٰ درجہ بنائینگائیں۔ من رب العالمین تئی نام گوں بی بی فاطمہ لسٹ توکا لکھتا۔ اے مومنیں جنیں آدم، اے مومنیں مات، اے مومنیں گہار، بی بی عائشہ لسٹ توکائیں تئی نام، بی بی خدیجہ لسٹ توکائیں تئی نام، بی بی حفصہ لسٹ توکائیں تئی نام، زینب، رقیہ، ام کلثوم لسٹ توکائیں تئی نام۔ اور آ جنیں آدم کہ بغیر پردہ بازارا درکے، بغیر پردہ آفیسانی توکا، سنٹرانی توکا، اسکولانی توکا بغیر پردہ یا روت نندی، پردہ انتظام نہ کن، بلی پتی ملائے، بلی پتی حاجی، بلی پتی پنج وقت نمازی، بوٹ سٹ کا وتارا بازارا درکے بغیر پردیا گوں غیر محرما۔ جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمایا، علماء نشتگاں، تا واپس شپا لوگا بیا، رب آئی ناما گوں بدکردار و زانیاں گوں لکھگائیں۔ حیادار، غیرتدار نہیں جنی آدم۔ آیا یک مسلمانیں جنی آدمے برداشت بی کہ اللہ نورانی ملائکیانا یک مومنیں جنی آدمے نام گوں بی بی فاطمہ و بی بی عائشہ لسٹ توکا لکھتا مومنانیا، اور آ وتارا بے پردہ بکاں، آئی نام گوں مادوری گوں چے گوشنتے؟ فلمی اداکارا و ہمشانی ہمراہی نامی لکھگ بی زانی بدکردارانیا۔ ہائے مسلمان، مسلمان جنیں آدم، مرچی مسلمان جنیں آدم نزاں بی بی فاطمہ کئیں آئی سیرت کئیں، بی بی خدیجہ کئیں آئی سیرت چیئے، بی بی عائشہ سیرت چیئے، بی بی خدیجہ و حفصہ و رقیہ، ام کلثوم و فاطمہ سیرت چیاں۔ ما ہمانی سیرتا بوانا، ہماہانی تاریخا بوانا، ہماہانی کردار مطابقا برواں، وتی ملک غیرت مندیں جنیں آدمانا محمد عربی نظاما بوانینا کہ اے محمد عربی مولد تئی لوگ توکا امام ابو حنیفہ وڑیں شخصیتے پیدا کنگی اے، امام شافعی وڑیں شخصیتے پیدا کنگی اے، احمد ابن حنبلی وڑیں شخصیتے پیدا کنگی اے، ابن قیم، امام بخاری و مسلم وڑیں شخصیتے پیدا کنگی اے، اسلام یک جرنیلے پیدا کنگی اے۔ لیکن افسوس کہ مرچی مسلمان لوگ توکا یک گانا والائے پیدا بوگائیں، یک فلمی ناچوے پیدا بوگائیں، یک بے نمازے پیدا بوگائیں، یک قاتلے و خنزیرے پیدا بوگائیں، یک چرسی و شرابی پیدا بوگائیں۔ پرچا؟ لوگ توکا قرآن بندیں، گانا چالو ایں۔ اے لوگا نو امام درکے؟ اے لوگا متقی پرہیزگار درکے؟ فحاش درکے، بدماش درکے، قاتل درکے، چرسی و ہیروینی و شراب درکے۔ آ لوگ توکا کہ مات سجدیا کپتا، شپانی وہدا فریاد کنگائیں گوں ربا، گونڈکیں طفل گندگائیں، مات سجدیائیں، سجدیا کپی گوں، مات رکوعائیں، رکوعا کپی گوں، ماتا دست بستگاں، گونڈو ہم پاد کے دستاں بندگائیں، نقل کنگائیں گوں۔ ماتا قرآن دیمائیں، گونڈو پاد کے کتابے تاکی زوری دیما کنگوں، ہمیں تربیت روگائیں، مات گونڈوا سکارینگائیں، لا الہ، گونڈو ہم زبانا گشگائیں، لا الہ۔ ہائے ہائے۔ مرچی گونڈو انچو پاد کے ماتا نمازا نگندی، پتا نمازا نگندی، انچو چما پچ کن، ٹی وی چالوے، ناچ، اے ہو ناچ شروع کتگ گوں۔ گونڈوے نشت نہ کنگا، نشت نہ کن سری سرا، بلے سرکا سرینی چو چو کنگو۔ تربیت بوگائیں۔ انگا تربیت بوگائیں۔ انگا نندا ملا مذمت کنا، منی واجہ، نوجوان برباد، منی تئی ہمیں پارٹیاں برباد کتگاں۔ اے چرس و ہیروینانی آروک، اے ہڑتال و مرتالانی کنوک، اے ٹیرانی ماندارینوک، اے تفرقہ بازیانی کنوک، کجا ہمیں پارٹیاں؟ چک برباد، تعلیم برباد، اسکول بند، استاد برباد۔ پرچہ من تو پرے حالائیں؟ بسمجھ، اگر نہ سمجھے تباہ و برباد بے، خدا ہچ پرواہ نہیں۔ اللہ جہنم ہم بنائیں تا، جنتی ہم بنائیں تا۔ متقی و پرہیزگار بے، رب وعدہ ایں، انی لا اضیع عمل عامل منکم من ذکر او انثی۔ جنیں آدم، مردیں آدم، نیکو کار بے، اللہ فرمائے، شمے نیکیں عملا من ضائع نہ کناں۔ بیائے میدانا، این جی اوزانی پروپیگنڈا ءِ توکا میا، سیکولر والانی پروپیگنڈا ءِ توکا میا، لادینیں جماعتانی پروپیگنڈا ءِ توکا میا۔ تئی لوگ ءِ توکا رب ءِ قرآن ءِ قرآن موجود ایں، اردو زبان ءَ ترجمہ ایں، بلوچی زبان ءَ ترجمہ ایں، تئی جند زبان ءَ ترجمہ ایں، محمد عربی ءِ فرمان تئی جند زبان ءَ ترجمہ ایں، بوان مطالعہ کن، وتی راہ ءَ سیدھا کن، ترا ہچ ملا ءِ رند کپگ ضرورت نہ ایں۔ اللہ ءِ قرآن تئی لوگا ایں، خدا ءِ قرآن ءِ دمبا بکپ۔ محمد عربی ءِ فرمان ءِ دمبا بکپ، ہچ ملا جز مکن، تعلیم بوان و بس۔ قرآن موجود ایں، محمد عربی ءِ فرمان موجود ایں۔ دیمترا چے فرمانی؟ ما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا۔ اے مسلمان، اے مسلمانیں جنیں آدم، مردیں آدم، اور اے نوجوان و طفل، آ چیزے کہ ترا محمد عربی منع کنگائیں، اللہ گوشگائیں۔ پرچا کہ محمد عربی تئی قائد، تئی رہبر، تئی رہنما اور تئی سفارش کنوک ہم۔ قیامت ءِ روچ ءِ ماحولیا، قیامت ءِ روچ ءِ نظام ءِ گرمیا کہ آ روچا نفسی ءِ نفسی عالمیں۔ ہنو تئی عقل کار نہ کن۔ نظام دنیا ءِ محبتا تئی عقل کور کتا۔ اللہ تعالی قرآن ءَ پورے مثالاں ترا دیگا ایں، تو بوانے بلے قرآن ءَ یار بسمجھے۔ عاقل ترا قرآن عاقلی بنانی پورے، تئی ذہنا کہ یار مردم چون پیداگ بی قبرا بار، مری ہاک بی ریزی۔ اللہ ترا خوب مثال داں قرآن مجید توکا کہ زمین ہنو، زمین ءَ بچار، ہچی نے۔ کلونڈاں کا نہ تو ہچ قسم تومے تو نہ گندے زمین توکا، ہاکی ہاک۔ ہور بی، زمین سیراب بی، تو گندے مختلف قسم درچک رودگایاں۔ یا اللہ، اشانی توم کجا تاں؟ اللہ ای تمامیں درچکانی توم زمین توکا امانت کتگاں، وقتی رب لوٹی چستش کن، زمین چست کن۔ رب لوٹی زمین اشاں ختم کن، زمین اش ختم کن۔ اللہ فرمانی، تئی جسم ہمیں زمین توکا، تئی بنیاد ہمیں ہاکا جوڑ بوتا، پدا من ترا ہمیں ہاک توکا کل ہم کناں۔ تو اگر بریزے بلے زمین امانت ہے، یک روچے کہ من زمین حکم دیاں، تو تئی امانت پدا واپس در کن۔ ہنچو کہ ہمیں توم چون درائے گائیں، ہنچو کہ ہمیں درچک و ڈگار چون درائے گایاں، اللہ رب العزت پدا ترا ہمیں وڑا چست کن۔ وتی عقلا کار بند، قرآن بلے بوان و بسمجھے۔ تو شما سائنسدانیاں، ٹیکنالوجی وغیرہ وغیرہ بلائیں دنیا ایجاد کتا، بلے ادا تئی عقل گار ہے۔ ہزاروں تعلیم والا من تو ہندوستان گندیں، گوک دیما سجدہ کناں، گوکا جکتگاں۔ بشا و جان میجر و ٹونی بیرل وغیرہ وغیرہ ما گندیں چرچ دیما آہانی موسیقی توکا عبادت کناں، گانا عبادتیں۔ چرچ توکا رواں، آ یک عبادت کناں۔ زاناں بغیر عبادت ہچی نہیں، بلے راہ غلطیں۔ خدایا انگا سمجھگا نہیں۔ تعلیم اعلیٰ ونتا، ہزاروں جہاز بنائینگائیں، بلے خدائی نہ سمجھتا۔ پرچا کہ قرآنی گار کتا۔ من تو یک جاہلی ہیں، لیکن اللہ سمجھتا۔ خدائے مہربانی ہے۔ علم ہم کسا نہ بچائیں تا خدا ما بچائیں نہیں۔ علم ذریعہ ہی ترا پیش دارگے۔ عقلا وتیا استعمال بکن۔ قرآن علم ترا گاریا نیلی، اے منی مات و گہار۔ علم وانے، قرآن ءَ بوان کہ تو کامیاب بے، تئی لوگ ءِ فرزند کامیاب بی، تئی لوگ ءِ برات کامیاب بی، حیادار و غیرتدار بے، معاشرہ ءِ توکا فحاشی و ریانی ختم بی۔ اے جنی آدم ترا قدم بڑھائینگی توکا۔ پرچا کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم ءَ تئی لوگ اولی تربیت گاہ بنائیں تا نوجوانانی واسطہ۔ اے گونڈکے طفل پاد کے باندا یک بلائیں شخص وسلم ءَ تئی لوگ اولی تربیت گاہ بنائیں تا نوجوانانی واسطہ۔ اے گونڈکے طفل پاد کے باندا یک بلائیں شخصیتی بنی، اشی اولی تربیت گاہ اے مات ءِ پٹ تئی انت۔ اگر تو اشیا یک اعلیٰ درجہ تربیتی وانینے قرآن مجید ءِ، اے یک عظیم انسانی در کپی، پوریں دنیا اشی محتاج بی، ہر کسی دربارہ کہتے کہ مئے علاقہ بھی مارا سوج بداں، مئے علاقہ بھی مارا نصیحت بکاں۔ اگر نہ اشیا تو یک انچیں قاتلی بنائینے تو دنیا چی بیزاری بی۔ چرسی بی یا ہیروئینی بی یا ڈاکٹری بی، بلے چائی ہم مردم بیزار بی، چونیں ڈاکٹری، رشوت خوری۔ غریباں تعاون نہ کن، غریباں علاج کنگا نہیں، ہزاروں بیمار آئی کلینک توکا مرگائیں۔ فاطمہ رستے۔ قرآن ہم بوان، دنیاوی تعلیم ہم بوان، ولا تنس نصیبک من الدنیا، قرآن ترا منع نہ کن دنیا وانگا، بلے قرآن بزرگوں، قرآن تئی چراغ ہے، ترا پیش داری۔ اے قرآن معمولی کتابے مسن تئی لوگ توکائیں۔ اے قرآن ہدایت کتابیں۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمائنی، ابشروا فإن هذا القرآن طرفه بيد الله وطرفه بأيديكم فتمسكوا بها لن تضلوا ولن تهلكوا أبدا۔ اے قرآن ترا بشارت دی تئی لوگا رستہ، اے انسان، اے تربت، اے غریب مسلمان، خدا اے آسمانی کتاب منی تئی لوگا، چہ من خوش قسمت تریں من تو ہست۔ محمد عربی فرمان منی تئی لوگ توکائیں، آیا اے وڑے خوش قسمت؟ بلے محمد عربی فرمانی، اشیا مپتا و ایر مکن۔ اشیا صرف مردگان دیما موان، اشیا تعویذ مکن و گٹا مبند۔ واجہ سورا گوشی قرآن، زنا چی پرسے کہ ما سورا قرآن بوانے؟ واجہ سورا بیائے قرآن وانے، عالمان لوٹانے، دین سکارنے، مردمان جمع کنے، نانش ہم بوارے، پدا قرآن ہم گوشی، زنا پرسے؟ زنا مردے مرتا ما بیارے قرآن ملایا؟ واڑے مسلمان، اے انگا نو کامیابی لوٹی۔ سور محمد عربی سنت ہیں۔ یک حیا و غیرتی بابا تو پچ کنگائے، یک غیرت مندیں مردین و جنیں آدمی تو یک جا کنگائے، یک امت محمدی پیدا کنگے سبب تو بنائینگائے۔ اودا تو کارے کہرا نورا و عارفیں تو گڑبڑیں وغیرہ، مسلم حمل فلانی فلانی بیایا ناچ گانا بکنا اور چی بیہودیں شعر۔ چماں نازینی، لنٹاں نازینی، گوشاں نازینی۔ کئی آں؟ ہمائی جند بانورے گا، ہمائی جند جنکے گا، ہمائی جند ماتے گا، ہمائی جند گہارے گا۔ اور لہتے گہار مات و ناچ ہو کننگو۔ مردم درو موجود آں۔ اے پرسی نہیں منی واجہ، اے بے غیرتی محفل ہے، بے غیرتی مجلس ہے، حیا و غیرت شتا قرآن نے۔ وگرنہ محمد عربی صلی اللہ علیہ وسلم منوکانی سور بی شر، آہانی ہر کجام پروگرام بی شر، گوں قرآن شروع بی، گوں قرآن ختم بی۔ قرآن چہ مستریں آواز وشتریں نے۔ آ قرآن کہ بوانی یک وانوکے چہ قرآن وشتریں آواز نے۔ اے ڈول ناچ چیا، اے منی تی حیا ختم کنا، منی تی غیرت ختم کنا، پرچہ نہ سمجھے من تو؟ پرچہ بے سمجھے من تو؟ موت کی بیت رندا توبہ کارا نیے منی واجہ محترم۔ نہ اے پارٹی ہمراہاں، نہ منی تی گد و اے سہر منی تی ہمراہ باں، نہ اے لوگ واجہ محبت تی ہمراہ بی، نہ اے مات پت تی ہمراہ باں۔ تنے تنہا قبر توکا وصف ہے۔ رب ترا تی پورے زندگی ہے، منٹ و سیکنڈانی جستا کن، زندگی منی امانت بوتا۔ من ترا گوشتا، قرآن آیات ما ونت نا، ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ۔ محمد عربی ترا اجازت نہ دائیں مسلمان، منع کتا ترا گانائے محفلا نہ نندے، ٹی وی محفلا نہ نندے، ناچے محفلا نہ نندے، اسلام مخالفانی دیوان و مجلسا نہ نندے، اسلام مخالفانی پارٹیانی توکا نہ روئے۔ ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا۔ منی محمد عربیا منع کتا ترا گانائے گوشدارگ۔ اے مسلمان، یقینی طور پر محمد عربی منو گانا گوشداشت کت نہ کن۔ آ قرآن گوشاں کہ قرآن آواز کپتا، پدا شیطان آواز جاگا نہ کن۔ آ دل توکا کہ قرآن جاگا کتا، اودا غیر اللہ جاگا نہ کن، اودا فحاشی عریانی جاگا نہ کن، اودا بے غیرتی جاگا نہ کن، پرچا کہ دل توکا رب قرآن نشتا، محمد عربی صلی اللہ علیہ وسلم محبت نشتا۔ منا و ترا چہ اللہ و اللہ رسولا دوستر رب قرآن نشتا، محمد عربی صلی اللہ علیہ وسلم محبت نشتا۔ منا و ترا چہ اللہ و اللہ رسولا دوستر نہ چک بی بی، نہ پت بی بی، نہ مات بی بی، نہ گہار بی بی۔ منی تئی دوستر دوستر اللہ و اللہ رسولن۔ محمد عربی عزت و فرمان واسطہ جند جان ہم قربان، جند مال ہم قربان، وقت ہم قربان، نوجوان فرزند ہم قربان۔ قربان ما ہما جنیں آدمانی کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم جنگ اعلان کنگائیں، کہ مرچی کافراں گوں مقابلہ کنگائیں۔ اے نوجواناں وتی جانانا پیش کنے، اے نوجواناں بیائے خدائی دربارا، شہادت میدان جنت گلزار بنائینگ بوتا۔ یک جنیں آدمیا شیرمچیں طفلی گونیں پیداگیں۔ قربانیا بچار۔ شیرمچیں طفل یک جنیں آدمیا گونیں پیداگیں۔ یا رسول اللہ، اے شیرمچیں چکا قبول بکن اللہ راہا۔ جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمانی، او دختر اسلام، او منی فرزند اسلام، اے گونڈکیں چک کجا جہاد کت کاں؟ فرمانی، اللہ رسول، من زاناں جہاد کت نہ کاں، منا دگہ نوجوانیں چک نی، منی لوگ واجہ پیسرا شہید بوتا، منی برات پیسرا شہید بوتگاں، نوں منی کرا خدائے امانت ہمے گونڈیں چکے۔ محمد عربی اعلان آئیں کہ بیائے منا اے وتی چک چہ محمد عربیا دوستر نئے۔ اشیا محمد عربی یک طاقتوریں نوجوانے جنگ میدانا وتی اسپر بدل بکاں۔ زہم پہ نوجوانا پیداگیں منی گونڈوا دیما بداری۔ اے گونڈو اللہ راہا ٹکر ٹکر بہ بی، قیامتا ما اللہ دربارا پیش باں۔ اودا جنت گلزار بنائینگ بوتا، اودا جہنم گرم کنگ بوتا۔ فیصلہ بوگائیں جنتیانی جنتا، جہنمیانی جہنما۔ اللہ تعالی ہمیں اعلانا بکاں، اے محمد، ہما گونڈوے ماتا توار بکاں بیا کہ جنت دروازگ آئی واسطہ پچ کنگ بوتگاں۔ وتی گونڈوا بزور و جنتا داخل بو۔ ما ہمیں اعلانا لوٹاں، اللہ منی سرا راضی بہ بی۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمانی، او منی دختر، برو ترا مبارک بہ بی، تئی چکا بزو برو شیر بمیچے، قیامتا ترا رب گمے ناما گوں توار کن، تئی چک قبول اللہ راہا۔ اے ہم مسلمان، مرچی اسلام قربانیاں منی ترا رستا، اے اندازہ قربانی داتا، منی تئی جند چک گمراہ بوگایاں۔ اودا محمد عربی صلی اللہ علیہ وسلم اعلان کنگائیں، مالداراں شمے مال ضرورتیں، قرآن وانگ واسطہ وتی مالا بیار کہ اے مالا دنیا تو ہر پیم ببندے تو تنے تنہا روے۔ ہما چیزے کہ تو پہ اللہ راہ واسطہ خرچ کنے، ہما مال تئی تو پر تو ایریں۔ اللہ رسول اعلان آئیں، ابو بکر صدیق گوں وتی پورے مالا اتکا، عمر ابن خطاب گوں وتی نصف مالا اتکا، تمام صحابیاں وتی مال جمع کتا۔ یک صحابی غریبی مالی ہچ نی، پریشان چون بکنا۔ ہر کا وتی حصہ ءَ جمع کنگائیں، بلے من نوں چہ کجا بیاراں مال جمع بکناں؟ روت یک یہودی باغے کرا، ہما یہودیا گوشی کہ ما مرچی مزدوری کناں، تئی پوریں باغا ما میناں، تو منا چی مزدوری دیے؟ یک مزدوری اعلانی کن۔ پوریں روچ کشی ڈول، ڈول سرا آپ، آئی باغا سیراب کن۔ 3 سیر یا 4 سیر نائی دن۔ ہمیں نایاں بہا کن۔ پدا ہمیں زراں کاری، دست ہون ہون ریچاں آئی، ترکتگاں چہ سادانی کشگا۔ محمد عربی دربارا کہ اللہ رسول تو اعلان کتا، منی لوگا نبوتا، بلے من لوٹتک منی نام ہمیں لچ توکا شامل بی گوں، مرچی ما آورتا منی کٹشیں۔ محمد عربی دستان چاری، فرمان دستاں چونیں؟ فرمان یا رسول اللہ، پوریں روچ ما مرچی نشتا ڈول کشتا، دست منی زہمیاں۔ محمد عربی دستانا بوسہ دنت۔ کہ رزق حلال کمانگے واسطہ آ دست مرچی ترکتگاں، آ دست اے قابلاں کہ سردار نبوت آہانا بوسہ بدن۔ حلال بکمائیں نو بر منی واجہ۔ کلاشنکوف دستائیں مردماں بکشو آنی مالاں پچ گر۔ آہانی زمیناں قبضہ بکن، اے کمالی نہیں۔ پرچہ من تو برباد ہیں؟ قربانی بدے اسلام واسطہ۔ مرچی اسلام تقاضا کنگائیں نوجوان۔ تا قیامت ترا اسلام توار جنگائیں، تئی مال ہم۔ ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ خدا گوشگائیں، رب العالمین گوشگائیں، هم واموالهم بان لهم الجنہ۔ خدا گوشگائیں، رب العالمین گوشگائیں، ان اللہ اشترى، منی خدایا گوں تو سودا جتا، منی خدائے سودائیں گوں تو۔ ان اللہ اشتری باموالکم و انفسکم۔ تو یک مومنی ئے، مسلمانی ئے، تئی جان ہم منی اللہ ہے، تئی مال ہم منی اللہ ہے۔ کجام وقتا منی اللہ تئی مال ءِ ضرورت ہے، تئی مال حاضر بہ بی، تئی جان ءِ ضرورت ہے، تئی جان حاضر بہ بی۔ اے اللہ تو قیمت چی دیئے؟ فرمانی بان لہم الجنہ۔ اے دو روچی زندگی ءَ گوں خدایا سودا بجاں، ہمیشگی زندگی ءَ رب العالمین فرمانی من ترا جنتا دیاں۔ اے اللہ کار چی ہے؟ کار چی ہے؟ یقاتلون فی سبیل اللہ، یقاتلون فی سبیل اللہ، جنگ کنا اللہ راہا، فیقتلون ویقتلون، وت ہم کشگ باں، کافرانا ہم کشن۔ اللہ نظام جنڈایا بلند کنا، کفر جنڈایا بلندیا نیلنت۔ جان رو پر مرو، مالا قربان کنا، دینی مدارساں کامیاب کنا، حافظ القرآن تیار کنا، دنیا پروپیگنڈا کنگائیں، انگریزی وانینگائیں، قرآن پشتا برو، من وتی مالا حافظ القرآن تیار کنا۔ دنیا ءِ پوریں کتابانا مان بدار، آہانی نام و توار پشت نہ کپی۔ قرآن ءِ معجزہ بچار، پوریں دنیا ءِ قرآن ءَ مان بدارے، لیکن قرآن ختم نہ بی، پرچا کہ ہزاروں سینہ توکا موجود ہیں، ہزاروں سینہ توکا موجود ہیں، لاکھوں جنیں آدمانی دل توکا قرآن محفوظ ہیں۔ صرف الماریان توکا نہ، مانی دارے ختم بی۔ صرف مسجدان توکا نہ، مانی دارے ختم بو۔ دنیا ءِ تمام کتاباں مان بدار، نام و توار پشت نہ کپی کتابانی۔ از سر نو بنائیں، لیکن قرآن ہما کتاب ہیں۔ مان بدار قرآن، قرآن ختم نہ بی۔ پدا ہما حالتا کہ فیقتلون ویقتلون، اللہ تعالی فرمانیا جنگ کنن، کشگ ہم با، منی خدایا سودا جتا، پرچا پشتا ہٹگائے، پرچا تو چارگائے۔ سور و محفل باں ہزاروں کروڑوں ہرچ کنگا ہیں، سمائے نہیں۔ مست سر ہرچ کنگا ہیں، فائدہ مچ نہیں۔ اللہ ءِ راہ مسجد ءَ 1000 کلدار دیاں، دل ہنچو، اوہ، ای 1000 شو، مفتا شو ملا یا۔ پریشان ہیں، شیطان نے لگائیں۔ اودا شرابانی شراب آورتا، گانا والا، محفل والا آورتگاں، زر بے حساب روگاں، سود دی واجہ نہیں۔ فضول ہم، فائدہ ہم اس نہیں۔ ادا 1000 کلدار داں، ٹانگ لرزگایاں۔ منافقتیں دل توکا۔ اے نوجوان دیما بیا، اے عزت داریں مات و گہار دیما بیا، اے منی واجکاراں، خدائے قرآن ءَ بزورے، وتی اولادانا بوانینے، وتی لوگانی توکا قرآن ءَ روشن بکنے، وتی ریڈیو و ٹیپانی دیما قرآن ءِ آوازا پچ بکنے، اسلامی کیسٹانا گوش بدارے، وتی زندگیا چہ دنیا ءِ مصیبتاں ببچائینے تو اللہ ءِ طرفا بیارے، انشاءاللہ شما دنیا و آخرتا کامیاب بے۔ اللہ تعالی دربارا دعائیں کہ رب العالمین مارا شمارا قرآن و حدیث سرا مکمل طور پر عمل کنگ ءِ توفیق بدن۔ اللہ مارا و شمارا، مئے مات و گہارانا، مئے نوجوان و تمامیں عزیزانا چہ ہر قسم بے غیرتیا، فحاشیا، عریانیا، بیماریا، نااتفاقی و نااتحادی، قتل و غارت گریاں اللہ تعالی مارا شمارا درستاں بہ بچائینات۔ اے اللہ ہر کجا مسلمان بیمار ہیں، اسپتالان توکا ہیں، لوگان توکا ہیں، درستیں بیماراں شفاء کاملہ نصیبہ بکن۔ اے رب العالمین درستیں بیماراں شفاء کاملہ نصیبہ بکن۔ اے اللہ تمام بیماراں شفاء کاملہ نصیبہ بکن۔ اے اللہ حاجت مندانی حاجتانا پورا بکن۔ اے رب العالمین محتاجانی حاجتانا پورا بکن۔ اے رب العالمین بے اولاداں نیک صالح اولاد بدے۔ اے اللہ پریشان حالانی پریشانیاں دور بکن۔ اے اللہ تنگ دستانی تنگ دستیاں دور بکن۔ اے اللہ وتی رحمتاں وتی رضایاں مئے سرا شامل حال بکن۔ اے اللہ چہ وتی عذاب مارا ببچائیں۔ مئے یک عظیمیں بزرگیں ہستی ہے کہ آئی یک بین الاقوامی کتاب سیرت النبی صلی اللہ علیہ وسلم موضوع سرا الرحیق المختوم کتاب نام ہے، اردو زبان ہم ترجمہ بوتگ و ہر مسلمان لوگ توکا موجود ہے۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم سیرت، آئی مصنف شیخ صفی الرحمن مبارک پوری وفات بوتا۔ اللہ تعالی دربارہ دعائیں کہ اللہ تعالی آئی تمامی نیکیاں قبول بکن، آئی خطا قصور و گناہاں درگزر و معاف بکن، آئی درجاتاں بلند بکن، آئی قبرہ پراہ و روشن بکن، آئی عظیمیں کتاب مارا شمارا اللہ وانگ توفیقہ بدنت اور آئی صدقہ خیرات آئی تا قیامت جاری باتیں۔ اور مئے ایدگہ ہرچی کہ علماء کرام وفات بوتگا، مولانا عبدالغفار، زامرانی صاحب، مولانا عبدالخالق صاحب، شیخ رحمت اللہ صاحب پنجگوری، ہرچی کہ مئے علماء کرام چہ ما شتگاں، وفات بوتگاں، اے اللہ درستانی قبرا پراہ و روشن بکن، درستانی خطا، قصور و گناہاں درگزر و معاف بکن، درستانی اے اللہ عبادت و نماز و روچگانا قبول بکن۔